ها شوفي على وسخ، على غبار، على ايش هذا؟ ايش هذا؟ ما ليش ما تسمعي لما اصيح لك؟ ليش ما حسفرك؟ ابدا. ايوه خلاص اجلسي اجلسي. انا ما سرقتش، ليش تكسري؟ هذا كل شيء، هذا كل شيء امامنا، هذا فيديو. الحين تجي تمام؟ ايوه الشرطه. انا ما سويت حاجه. خلاص هذا هو شنطتك. يلا الشرطه. يا اخي جي عندي حاله سرقه في البيت لو سمحت، ولا عندنا جاي الان سيارتك موصل. Niitiidha. Maal taate niitiin maal si goote? Maallaqa boorsaa keessa naa keesse. ما زال هذا لسه ما نظفتي ولا عملتي شيء يا بنت. معلش انا حرام عليك، بسرعه نظفي الكنبه، نظفي يلا بسرعه خلصيني. بننظف زي الناس يعني، نظفت غرفة النوم. ايوه بس بسرعه تستعجلي، انت تعبانه هكذا في التنظيف. يلا كيف يعني ننظف بسرعه بسرعه؟ كيف تنظف؟ ايوه بسرعه من الصباح وانت هكذا. يعني بنظف زي الناس، كيف بسوي يعني؟ بتشوفيني ماشي يعني بشتغل زي الناس. يلا خليك سريع بسرعه، باقي الكنبه باقي الاغراض الثانيه، يلا بسرعه. غسلتي الحمامات، نظفتي فوق، نظفت كل شيء، باقي لي هذيك بس. نظفتي فوق؟ ايوه. يلا بسرعه نظفي الحمام، مش نظيف، كل شيء مش نظيف، بسرعه الضيوف بيجوا. تمام يلا. انا قلت لك نظفت حمام، بنظف مره ثانيه يعني. وسخان ما قد نظفتي، يلا بسرعه. كيف يعني وسخان؟ ما كانوا وسخان، ما كانوا ضيوف جايين، يلا بسرعه. يلا جي شوفي، ها هذا الحمام مش نظيف، مسخ، كله مسخ. خلاص بكلس هذيك، باقي بنظف، باقي انا خلصتها. وإيش هذا يا بنت تقولي انه نظيف؟ ايش الوساخه دي؟ ايش في؟ نظفي، ايش الوسخ هذا؟ ايش هذا؟ شوفي ها ها ها, ها ايش الوسخ هذا؟ نظفي. شوفي ها، شوفي على وسخ، على غبار، على ايش هذا؟ ايش هذا؟ معلش يا مدام، كان من اول نظيف. يلا نظفي سوا، يلا. تسوي يعني توسكي كيف بعمل؟ يا قلبي، من النظافه عندكم. ها كله، ها ايش هذا؟ ايش؟ الله يسامحك، لا تسويش بقدش كذا توسخيها. يدي توسخ يدي؟ oh my God. شوفي شوفي ها، شوفي على وسخ، شوفي ها، ايش هذا؟ ايش هذا؟ انت لسانك طويل زياده، لازم اقصه لك. يلا اشتغلي. يلا يلا اشتغلي، يلا انت مش مؤدبه. هذا تصيحي. نظيف كله وسخ، انت تنظفيه ولا توسخيه؟ اوه هتجيبي لي جنان انت. ها شوفي، ها جي هنا، ها نظفي، ها ايش هذا؟ ايش هذا؟ شوفي يدخل من هنا التراب، كيف النظافة من الإيمان. يلا نظفي نظفي حبيبي، نظفي. هذا نظفي. Jiruuf jireenyaan qilleensa akkami si bira? Na bira homaan jedhu. Bareeda jechuun wayyuu bareeda maaliitiin isin nama raachuuf deemti. Sa'aatii 24 waamichi siituu laphee na gogse. Bakka sun hin qulqulloofne, kun hin qulqulloofne, san akkasa godhii, san akkana godhii, asiin bu'ee asiin ba'ee naan jetti bakka mataa na dhukkubsite niitiin. Anumaan qulqulleessee waarradhe kana irra deebistee na qulqulleessisiisti. Asitti oonan xumure mana mucaa ishii, mana obbolaawwan ishii nageessiti bakka asiifachi kun hin taane san akkas godhii kana maal waarratti bakka dhiisi mataa na dhukkubsitee niitiin na maraachuuf deemti samuuna kana. Waggaa 5 guutuu bakka gubaadhumaan ishee waliin taa'utti jira. Akkatti ishiin na jibbisiiste manummaan kun biyyummaan ormaatu na jibbisiise. Meeqa haa ta'u waa hundaafuu yeroo biraas si bilbila hojii baay'een qaba waan ta'eef jedhi fayyaa ta'e. Hayyee nagaan. Ishiirraa ala kutuun bashitaan nyaattee dhugdee gadi kaachuu malee hojii biraa maal qabdi mataa na garagarchitee kun dhiisatti. Hoggaa biyya ofiitti ba'an kana namatti fakkaatu biyya Arabaa hoggaa jedhan. Meeqami kun immoo? تعالي تعالي. جي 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 تعالي. طيب بكلس تعالي تعالي نظفي تعالي تعالي. يا مدام كم كليني كم لحمام. تعالي تعالي جي جي تعالي كنسي اول جي. يلا يلا تعالي شوفي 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 الغبرة، شوفي هنا موسخ، شوفي ها ساعة مسخة، هنا غبرة كله. يلا يلا بسرعة نظفي يلا. هي شوفي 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 يو على غبرة. ما هو هذا بنتي، ما هو هي بنتي هاي نظفيها. Ali tunniiti maraattuun maraatteen na maraachuuf deemti somba koo na gubdee ishee haa gubutoon. مو تقولي انت، مو تتكلمي مو باللغه حقك صح؟ اتكلمي عشان ما افهمك صح؟ لا لا دعني انا افهم افهم انا افهم ولا قلت لك. اها غبار كله كله يلا يلا بسرعه. اوف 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 ايش هذا ايش هذا؟ Maali tunniitiin waan umrii guutuun nan argine itti fakkaate guyyaa guutuun na dalagsiisti. حلو والله كلمي زي ما تشتي. خلاص كملت. Akkana gubde kanatti toonan siin godhin inuman du'e. Madaam قومي لهنا. Siif godha akkana gubde kanatti ganaan siif godha. Eewu seete eewummaa kiyyasitti mul'isaafachuu akkana gubde kana. قومي يا مدام لهنا أول واحد مرة نظف لهنا. نظف من هنا يروح من هنا تراب. قومي لهنا. خلاص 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 قومي قومي سيري نظفي الحمام خلاص يلا سيري نظفي الحمام يلا. Hello gaashee akkam jirtan? Naguma nagaa jirtu? Gaarii galata rabbi ani naguman jira isin akkam jirtan? Ani naguman jira yaaddoo keessan malee warri akkam jiran? Na bira wanni hundumtuu bareeda. Akkami maallaqni duraa isinii erge isinii ga'e? Ammoo wanni rakkattan hin jiraa? Yaa ta'u bakka xiqqoo isiniifan erga waan wajjii tasinii ta'u. Tole tole. Jedha ishii fayyaa naa ta'a. Niitatuma tanaa'u yeroo hunda maallaqa gaafachuun akkatti na jibbisiisa. Amma maallaqa ishii gaafadhu. Eessaan dhaqxaa maal ittiin goota akkamitti warra kee gargaartaa ofiin ol kaawwattu si jalaa nyaatanii situ gargaara naan jette sammuu na garagarchite. Mee maal rakkatte anan hojjedhe naaf hin kennitu waan anan hojjedhe kadhaadha. Akka waanan kadhadhu waanan hojjedhe seeraan naaf hin kennitu yeroo ishii beekte. يا مدام اشتري الفلوس، اشتري عاد حقي قال لي بابا حقي اشتري الفلوس. اوه كم التاريخ اليوم؟ قد راح التاريخ 1 2 3. حاضر من عيوني. يا مدام صور كم هذا جبتي لي؟ طيب خلاص ارسلي هذا، مش كله ترسليه للبلاد هم ياكلوا وانتي ما يبقى عندك شيء، خبي لك انتي كمان مش مشكلة. اشتري السل كله انا واحد. لا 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 ترسليش كله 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 لهم، خلي لك انتي. طيب الشهر اللي يجي تجيبي لي راتب حقي كله ان شاء الله. انا كم دلتين؟ ايش تقول هذه المجنونة؟ ايش تقول بلهجتهم هذه؟ جالسة تسبيني صح؟ قد انا مخبي لك حق الشهر كله مخبي لك، اوكي؟ عشان يبقى لك، مش كله ياكلوا ياكلوهم وانتي ما يبقاش عندك حاجة، حرام. Rachu namticha awwaalaa ergu saniifan bilbilamu makaraan kun. Namni hojii dhabeedhee rakkataan immoo hojii hojjedhee damooza kiyya akkamitti fudhadhaa rakkadha. Hello, assalaamu alaikum. Waalaikum salaam warahmatullahi wabarakatuh. Akkam jirta? Nagee alhamdulillah naguma jira. Akkam jirtaati? Naguma nagaa jirtaa? Alhamdulillah naguma jira. Mucayyoo samoona darbe awwaalaa naa buuste sani. Okay, maal ajjamu? Ammallee maallaqan erguu barbaade. Hawaalaa barbaadeeti? Homaa rakkin hin jiru. Hangam takka erguu barbaadde? Dabalee moo akkasumatti jira? Amma gatiin akkuma beektu qilleensi takkaa ol ka'aa takkaa gad bu'aa. Yoo birriin ati ergitu baay'ee heddumina qabaate siif dabala. Yoo birriin immoo gadi xiqqaa wayii taate immoo gatiin ni hir'ata jechuudha. Baay'ee irreen ergu xiqquman erga akkana 300 takka. Garaagarummaan achitti. Haaluma qilleensi jiru si arga. Meeqa akkuma ta'e irree itti naa dabale laali maali ofii ati zabuun irreen beektu. Yeroo hunda sumarraa nan erga fira hidheetu anis. Hayyee jedhi bakka nagaan bakka yeroo hunda fudhattu sanitti dhuftee fudhatta jedhi nagaan. Okay, homaa rakkin hin jiru sa'aatii yeroo adda bilbilu. Yallaa ta'u. Esh. Akki gootu. Mucattii dheengadda baatii darbe ergiteef takka yaadatta suppermaarkeetii Samaamool duuba. Samisiin. Samaamool duuba. Yaadadde. Isii maal gootu? Mallaqa xiqqoo qabdi. Yoo isiin bilbilte subii akka namni bilbilte akka isiin bilbilteen. Dhayitee irraa fuutee mallaqa dabarsaaf gara isiin dabarsite. Ammaa deemure. Ammaa miti ka. Subii faa bilbileette isiin. Yeroo isiin bilbilte deema. Yeroo isiin bilbiltu. Ayyee haa ta'u gaa. Akkas gooneen dabarsaaf. Ayyeen hin dabarsaaf. Lamaan reef isaan dabarsteefi? Dabreef ka lamaan kan fudhatanii. Irraa fuutees. Yalla na xeerreega. Seenee jira. Bareeda goote. Khalaas san boruun dabarsaafi. Yalla. يا بنت يا فوزية فوزية. أيوة يا أيوة. اتكاية موجنين بالشينتون. يا فوزية. أيوة يا فوزية. أيوة أيوة. يلا بنتي جات جهزي لها أكل، بدها أكل تاكل. تمام. يا فوزية. أيوة. خليه يكون هامي. تمام، ما جبت لها البارد بسوي لها هامي. يلا يا فوزية. فوزية. أيوة يا ماما كلميني واحد مرة، إيش اشتي؟ معلش أنا آسف، بس أهم شيء لا تعمليش الأكل فيه زيت كتير. إيه زيت شوي. زيت شوي. زيت شوية مش كتير. هذا يا فوزية. أيوة. الملح خفيف لأن البنت ما تاكل ملح كتير. تمام. يا فوزية. فوزية. أوف. سكر شيمو اتكاي ايو اجلت تنيتين. أيوة. يا فوزية. أيوة. أنا آسف نسيت، اديلي مي أشرب. تمام. يا فوزية. أيوة. مالك تأخرتي؟ اشتي مي أشرب. فوزية. أيوة. يا تاخذيه يا تحطيه هنا، ما رايك؟ يا فوزية. يا فوزية. فوزية. أيوة. تكاي موتا نيتتي مراتو نمراتشت برنا. يا ربي يعني مال مونغود إنا وي. فزيز جري ربي سيا هزز. يا فوزية. أيوة. اديلي سيجارة. ليش ما تسمعي لما أصيح لك؟ ليش ما تسمعي؟ لا ما أقول أنا. أيوة أيوة ما تسمعي. اديني الطفايه. Faayaa jetti rabbi si haa xafaxafu. يا فوزيه. اوه فوزيه. Aywa. نسيت تديني الولاعه. يا فوزيه انا اسف، خلاص قربي لي واحد من هذا بس. ثانك يو. Taankii sirraa adeemu na gubaatti taankii hunaan jetti. ايوه. مدام اشتي فلوس ضروري رسل في بعد بكره عروستها كي. يو كل يوم عروس، كل يوم مرات، كل يوم كل يوم كل يوم فلوس فلوس. راتب حقي كل يوم راتب؟ لو سمعتي يا مدام اشتي رسل يعني كل يوم ترسلي لهم، كل يوم ياكلوا راتب حقك كل يوم ولا ايش؟ نص بيكبوا لي فلوس يعني. ليش نص خبوه نص خبوه هون؟ كل يوم كل يوم فلوس، يوم عروس يوم مراد يوم، شكلهم ياكلوا الراتب حقك لو صح؟ سمحتي يا مدام لو سمحتي. هاي 200. ليش هذا بس؟ ما في خلاص ضروري يا مدام. ما في مرة ثانية خلاص. ليش تقصي كل يوم كل يوم راتب؟ ما فيش فلوس والله، ما في فلوس اليوم. ليش يا مدام؟ اشتي كله ضروري. okay بس ما في الحين حبيبتي. كيف تسوي هذا؟ تروحها بس ولا تسوي حاجة. معلش ارسلي هذا، ارسلي ده مرة ثانية ان شاء الله. ما فيش الحين بك، ما في فلوس. ايوه انا داري هذا تمشي ولا بتشتري دجاج ولا تسوي حاجة. خلاص ارسلي بس، ارسلي لهم هذه مرة ثانية بديله. يلا. Odoo dalagaa taate mataa na garagarchite. Naguma isin akkam jirtan? Gaarii galata rabbii akkam isin? Ani naguman jira galata isaa isin yoo akkam jirtan? Warri hundumtuu naguma jiru? Ani bee dhufuu nan barbaada, dhufuu jibbeetanii miti niitattiin hoggaa tokko booda deemta, hoggaa lama booda deemta jetteet hoggaa ammanaa na teessiste. Een ijoollee ishii warra dhiiraatii fi abbaa manaa ishiitti taas hin jirre kophaa taa'uuf fedhuu amma isaan dhufanitti taa'ee hoggaa tokko booda hoggaa lama booda dhufannaan jettee na tursiiste hanga ammaatitti. Hin beekne ani yooma akkana ergitu umrii kiyyaasitti fixuu heddisseya. እሺ በቃ አማትየትን አከና ሜነን ዱብሳ ማልስ የሮም ዱማን አከና አንጀተን tokko bishaan buutee ollaa dhayxee suuqa dhayxee maali dhayxee naan jettan maali rakkoo uummate jira akka itti naa kennitan hin barbaada itti naa kennaa telefoona maaltu dhukkuba hakiima maan geessina maallaqa isiniifan erga bakka hakiima geessaa Maatiyyee yaadeetan jira dubbisuun barbaada. Haadhumatiyyee yaadeetti naa kennaa isiniin hin jenneen. يا مدام كم عندش فلوس حقي باقي؟ فلوس حق ايش؟ فلوس حقي اللي اشتغلت عندش كم باقي لي؟ انا جلست عندش 5 سنة. 5 سنوات. 5 سنة و3 شهور جلست عندش. اوه يعني 5 سنوات، يعني اعطيناك هناك حق نص؟ لا مش حق النص، جبتي لي حق 1 سنة، باقي لي حق 4 سنة لا لا، اعطيناك نص كامل، ليش هكذا؟ كيف هذا؟ يا مدام جبتي لي حق 1 سنة، باقي لي يعني. انا حاسبه ان ادينا لك النص، حق النص كله. Tole kiyya mootan ishiitiin natti darbe dullattii tana mataa dhayeetan garagarchaarra. Sababa na harkatti ta'uudha deemti. كيف يعني ما فهمت عليش؟ نص معاكي، باقي النص عندنا. خلاص. يعني انتي حق 6 شهور قصدش؟ لا، حق نص السنين اللي جلستي 5 سنين اعطيناك سنتين و6 شهور عندي. ايوه. كيف يعني مشو كده؟ انت تاخذي فلوس تاكلي ترسلي وما انت تتذكري. في عندي ورقه انا بقسم كل شيء، كم شليتي كم ما شليتي، في عندي شغال بس. خلاص سيري جيبي الورقه نشوفه، يلا سيري جيبي الورقه. تعرفي تقراي ابشي؟ اي انا ما اجيب لك ورقه. يلا. يا الله، هالبنت تشتي فلوس، ايش اسوي انا؟ ايش اعمل الحين؟ هذا البنت تشتي حق 4 سنين كامله، كيف اسوي انا؟ كيف اعمل مع البنت هذه؟ يا الله خارجنا. شوفي انا اللي كتبته، انا شليت اللي هذه باقي لي هذا حق 4 سنة و3 شهور. فهمتي الحين؟ طيب هي حق 4 سنوات، وليش تسأليني يعني؟ ليش تسأليني تقولي لي كم باقي لي؟ ضروري انت كمان تحفظي كم باقي عندش. طيب ما دام انت عارف ليش تجي تسأليني؟ بس يا مدام جيبي فلوس حقي، انا اشتي اسافر. وين تسافري؟ اشتي اسافر بابا وماما حتى. لا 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 لا، جلسي معانا، لا لا تسافري، لا لا. لو تشتيني اشتغل عندش جيبي لي تذكرة اروح وبرجع. خلاص اجلسي معانا وانا بزود لك المعاش حقك وكل حاجه، اجلسي معانا. لا انا اشتي اسافر، بس ضروري اشتي اسافر اشوف حالي. لا لا لا، ما حتسافري، please جلسي معانا. خلاص يا ماما، انا قدو هنا 5 سنة، بابا وماما واشون اشتي روح اشتي اسافر لو سمحتي. لو تشتيني اشتغل عندش جيبي لي تذكرة وبروح وبرجع. لا لا خلاص اجلسي معنا لانه ما فيش فلوس الحين. تمام؟ ايوه. بس لو جلستي معانا سنة سنتين بدي لك الفلوس كلها بعدين. انا ما اقدرش بجلس اكتر يومين. ما في فلوس، ما في فلوس الان، ما في فلوس. اجلسي لما تكون فلوس بخليك تسافري. خلاص تمام، انا باجي لك 1 شهر بس بجلس عندك، شهر بس. خلاص اجلسي معانا سنة سنتين، بابا ما هو موجود، بابا ما يجي الا بعد سنة سنتين، وبدوا لك فلوس وتسافري. خلي لبابا يرسل لك فلوس. ما حيقدر الحين، وأنا كمان ما اقدرش بجلس. خلاص انا ما في فلوس، اجلسي معانا لما يجي بابا. يا ماما لو سمعتي انا اشتي ضروري بسافر، اشتي اشوف بابا وماما عندي. وما في فلوس، ما حسفرك ابدا. خلاص اجلسي، ما بشتغلش، اجلسي بجلس بنوم، ما في الشغل. خلاص اجلسي، لو بتسفريني بتسفريني، لو ما بتسفريني ولا بشتغل حاجة، بتشوفيني أنا بنوم، ما بشتغل ولا حاجة. يا الله، منين هدي لهذه البنت حق 4 سنين؟ يا الله خارجنا، ما هذا. الو يا بنتي، تعالي تعالي، يلا جي لعندي بسرعة. هي يلا. يا بنت، يا فوزية، يا فوزية، فوزية، البنت ما تشتغل ولا تعمل حاجة. ماما تعالي يا بنتي. يا بنت الحين البنت عندنا شغالة في البيت، قلت لها 5 سنين، دينا لها حق سنة، باقي لها 4 سنين، كيف حنسوي لها؟ البنت شي تسافر، كيف حنفعلوا فيها؟ بالنسبة انه البنت انه ولا تشتغلي؟ هي جالس. حرام حرام، قال لك اذبحها ولا اقتلها، معلش انتي لازم ندبروا لها فلوسها ولا تجلس معانا لما ندوا لها زلطها. من وين ندي لها؟ طيب تصبر شويه، تصبر معانا، بس انها تذبحيها حرام. ما رضت تصبر معانا، انا مسافره عند اهلها. ما فيش فلوس تسافر. خلاص. نربيها نرزق بها القمامة ولا نربيها للشارع من الطاقة ولا ما نفعل بها، ما نسوي بها. حرام. ها وكيف نفعل بها؟ حرام. نزبي بها القمامة زبالة. لا حرام والله حرام. لا ما نفعل بها، ما فيش فلوس. اتصلي لابوك ادي فلوس. ما اتصل لابي قال ما حرام. ما فيش عنده فلوس. مو ترميها وتقتليها حرام هذا. ما نربيها زبالة نقتلها. نذبحها بالسكين. يو. ها. يما. نكوفها عشان تجلس. معكو بس انك تقتليها وترميها من شباك حرام. ما انا ما اعرف تصبر. لا حرام. حرام. ان شاء الله تصبر حتى سنتين مش مشكلة. بس. ايوه بس انا عندي فكرة. ايوه انا احط فلوس في الشنطة حقها. ايوه. وانا اعتبر اني سارقه ونوديها السجن. انا اصورها في الفيديو ونوري للشرطة ونرمي بها السجن. يعني نحطوا الفلوس داخل الشنطة حقها ونعتبروها سارقه. تمام. وبعدين نصيروا نفتشوا الشنطة حقها نحصلوا الفلوس نصوروها فيديو وندوها لقسم الشرطة. ايوه. وخلاص وخلصنا منها وكذا سارقه. خلاص. فكرة حلوة والله انها فكرة جهنميه. خلصتيني منها. بصورها لك. بصورها لك وانتي تفتشي الشنطة حقها وتشوفي انها فيها فلوس او لا. تمام. يا تمام. يلا يلا قومي. يلا هذه بنحطوها داخل الملابس حقها. تمام. أيوة. يلا. شفتي فلوس كانت هنا او شيء؟ ما الحين نصيروا نسالوها وين الزلط؟ وين شلت الزلط؟ وين خبتها؟ ما رايك؟ اصورك وانتي تفتشي. تمام؟ يلا تمام. يلا. فوزية افتحي. ايوه. وين الفلوس كانت؟ فوزية شفتي فلوس كانت في الدرج خيرات، وين هي؟ فلوس حق ايش؟ فلوس وين هي فلوس؟ ما انتي شليتيها ولا سرقتيها؟ انتي تنظفي ما شفتي فلوس في الدرج او شيء؟ انا ولا شفت حاجة. خلاص نتاكدوا ندوروا ونشوفوا. كيف فين تدوروا؟ دوروا غرفتك. انا بجلست 5 سنة عنديش ما سرقت. لا ضروري نشوفوا. دوري يلا دوري. انا فتشي يلا بسرعة. فتشي يلا. حصلتي؟ ايوه. وينك؟ واو من اصبري صوروا فيديو. اصبري عشان ندور الشرطة. اصبري. من فين قاعد؟ والله انا ما شليتوها. يابا كلها سرقتي يا جماعة. انا ما سرقتش. ما شوفوا كم فلوس. لا انا ما سرقت. خلاص ها في فلوس في الشنطة دي. ليش في الشنطة دي؟ انا ما سويت حاجة. كيف هذا الفلوس؟ شوفوا يا جماعة سرقت الفلوس. انا بصورها الحين كلها غرفة نوم حقها. طبعا الشغاله سرقت. شوفوا الشغاله سرقت الفلوس. ها شوفوا ها تمام. ها مدام انا ما سرقتش. ليش كسرتي؟ هذا كل شيء، هذا كل شيء امامنا. هذا فيديو، هذا فيديو. ما ما سويتوش حاجة يعني. خلاص هذا ما دراني من طرح هنا. هذا في ملابسك. كيف؟ خلاص احنا بنتصلوا الشرطة الحين تجي. تمام. ايوه الشرطة. انا ما سويت حاجة. خلاص هذا هو شنطتك. يلا ايش سكري عليها البوابة. سكري البوابة عليها. يلا لا تخرجي من هنا لما تجي الشرطة. ها يلا الشرطة خليها تجي. يلا يلا بسرعة. اتصلي بها عشان الجوال حقتها اتصلي بها. الو مكتب الشرطة. ايوه. يا اخي جي عندي حاله سرقه في البيت لو سمحت. جي ولا عندنا. الان بسرعة يلا يلا. هات الشرطة بالطريق. الحين بيشلوها البلاد يسفروها ولا ادي معاشها. يلا بدون شيء ما دام هي تشي تسافر. يلا مع السلامة. يلا باي. عاد لا ريال الدين. وين انت؟ اتحرك بسرعة. يلا بسرعة. Aloo? Niitattiin waan na goote uumasitti beerra niitattiin. Niitiidha. Maal taate niitiin maal si goote? Atti shaanxaa kiyya keessa maallaqa gooteet na jala hatteettee poolisa akkasitti natti waamtee na warrattee viidiyoo na waraabdee. Maallaqa boorsaa keessa naa keesse. Ee maallaqa kiyya tan waggaa afuriitti bira jira isa naa kennuu diddaadhaaf bakka mica'oo ishee waliin mari'attee shaanxaa kiyya keessa maallaqa goote hatte naan jettee viidiyoo na waraabdee tokko akkasitti balbala natti cuftee poolisii natti waamte. Dubaate akkamitti jirta? Mee akkaman godharee ani amma qooda maallaqa kiyya dhabu ani kinoo fooqii kanarraa of darbuu naa wayya. Ifiin ajjeesaa. Lakkii fooqii gubbaa akkamiif darbitaati? Maraattuudhaaf fooqii gubbaa ifin darbin maal taateeti? Maallaqa hattee fooqii gubbaa akkamiif darbita? Amma ishiin kana sababeeffattee poolisa na qabsiistee odoo maallaqa kiyya naan kennin natsaa biyyatti na erguudha deemte. Ifin darbin jee na dhagee fooqii gubbaayis ifin darbin uummata ambaasota si himeetiin hijee ammaan tan itti si dawwaleetiin itti si himee uummata ambaasotatti akkasitti akka isaan si gargaaran godhaati. Fooqii gubbaayis ifin darbin gowwaas hin tahin dhageessee? Eeyyeen. Hin booyin ammaan tanaa'us hin booyiniititi anaatitu uummata si hima. Aloo? Aloo? Yoo cufattee bilbila. Wayi dhalaa teenya dhaluma teenya abbadii qaba bakka hundattuu dhaluma teenya abbadii qaba. Gowwaa mee akkamitti maallaqa akkamitti isiin jaartii arbaa bira maallaqa akkamii walitti qabatti mee karraan furanne namni baati fudhatee warra ifitti ergate jennaan. Wayi dhalaa teenya arabni waan takka hin balleesse akkamitti dhalaan teenya hoggaa afur guutuu isiin hoggaa afur guutuu akkamitti araba bira maallaqa walitti qabatti. Badiisiiti wallaahi neennu dhala arabni giseenii fi maallaqa dila kana maallaqa mataa afurii hogguu harkanillee callaan kannaniif gaa maallaqa guddaa wanni hoggaa afurii maatii rabbi haa gargaaru isiin silaa guma dura daleete baatiin fudhattee akkaawuntii isii irratti akka nama isii irratti ergachuu qabdi. Haala kana sababa kana sababni namni keenya hunditti maraatee taan iffanniftee taawwanna ta'u jirtu biyya arabaa keessatti. Arabni rifaatota akka namaan qabu namaan rifatan.